التماس دعا بسم الله الرحمن الرحيم. يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم. يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم. صلى على محمد آل محمد وآل الہی ذکر قبول فرما. اللہ حاضرین دے گناہ معاف فرما. وارث جلدی ظہور فرما. متھے لگن دے قابل بنا. جتنے حاضرین جتنے قدم چل کے آئیں اللہ عبادت میں شمار. میرے بھائی دی محنت بارگاہ وچ قبول فرما. مرحومین دے اللہ درجہ بلند فرما. چولن دی عظمت دے واسطے اساں منگنے اپنے ظرف دے مطابق تے عطا کرنے اپنی شان دے مطابق. جتنے ہاتھ اٹھن خالی نہ لوٹن دعائی مستجاب فرما. اللہم صلی علی محمد آل محمد وآجل دعائی دی قبولیت واسطے مل کے صلوات بلند آمین. تعداد زیادہ ہے صلوات دی آواز کم ہے ملت علی صلوات. مضمونہ وقت میں حاضری ضروری بس اتنے ہی میں پڑھنا ہی جتنا میں پڑھے عزت علیہ بھی موجود ہے. ایک گل کا جواب دے دھی جو آئی مختار جی بھی پیو دے قاتلا چون گزر کے آئی ہے دھی سوکھی آئی شبیر دی نگاہ کربلا نظری بادر ہی کلہ دا رخ سینہ خالی کر دے. یار میں رہے خدا واسطے نہ رہے اکلا دا رخ سینہ خالی کر دے. دینے دکھڑی غریب پہلتی چی دھی خون دے گوش اٹھے شبیر دو جدیر چی کری دھی خون دے گوش اٹھے امیر او بندہ دے دہائے نہیں تھے جنہیں تری جدیر چی کس مٹی تے جھان پہیے چھڑا ساتھ بار کیا دے اوکھا نہ تھی میں ولی رہا میری مگال ہے آباد رہنے وہ ہے کر کے روڑا دے زیادہ رہا انو مظلوم دی دھی ٹری آن جی میں بابا شبیر دی جھولی اچھ عرش تو رکا لکھیج کے آئے جہدے ہوتے لکھا ہویا حسین مگا عرش گا دائی شبیر میرے ملیکہ تو تسبیح چھوٹ گئی ہے دھی بلی میں دیئے دھی بلا تائے ہائے نہیں کی دی غریبہ دے والا پتلا مویا سرے دے والا بھرا مویا سرے دے والا
تعيد ويكمل يقينا قبول ہے الحمد لله اللہ زندگی کری بڑے خلوص نال پھولی بچھائی جیڑا بندہ ہائے نہیں کر سکیا مصائب کوئی منت دا نام نہیں تھوڑا جے ساتھ رہویں تیری جوانی دی قسم ہے شبیر دھی بڑائی دھی پیو دی جوڑی پتہ نہیں کتنے بندے مجلس اجائی خیر حاضر ہیں Yeah.
Yeah.